سلام تنبصحكم زغوركم تعزبتي كما يتعلون لهم ربع بحث جنبوت كاترستر لو زينا ومسنا دوحنا لكم قريبنا لنا نمكتالكم بخبر عدم ارمياس قبل عليه بقدامነት ارستاتو أهجروا مع سرحتنيات باستفلال نطفتات تذكرة منستري زوام محدار سمح الشركة فليت كراي أبايت تاوتيو ما كلا درجة بيت تمرتي فقيا شقمته شجر تكابي أقليلا أب ديمقراطية ريبوبليك كونغو حمامي مولا حدش تعنا وشغلة فتيرو وكلت أمريكان جانان نقداوي متفنان مفتاح أب كتما بيجينج زتيولو دبوبن سمين كوريا زواتن زيقاتاتن بصحتن كفوت جيرانو بدرجة هاجر نمبل أسران شمونتن بدرجة عالم دماه نمبل 129 جزيات بعد زلا أهجروا مع سرعتنيات باستفلا لنتفتات تذكرة وكل إرنا دانيال والدون زدالو زينا وطبطب ميكيل حدقو كقربايو بعد جنبوت أجراو معلتي سرحتنياتات موياو بقعت أب حدش مدرخ بزبل تيما بدرجة هاجر نمبل 20 شمونتن جزيات تذكرة أمزنا معكل عربونا أبز تخيد وقعو تنبل وانا صحفي هاجراوي كونفدريشن سرحتنياتات إيرتراتو تغستو بايرا أبز سمعو قال نفولي نت نايتي تعالى تذكروا الزلا أوام بمتكاس هاكوسم نزا حدش مدرخ أب قمت بمتاو مس هاجراوي نهنسات مدبات بزسانة حيالو مدبات حانتيسو نتقبراو نتبقيسو كمزولو قليتوم بزي حيال ودابه مسوقام أي كالنز بلاتو تغستم ودابه سرحتنياتات أوراد ما من سيا سرحتنياتات بزل على درجاك سرحالو مخانو بمتكاس جونو كتباو تكالات بمحيال أفراينت نمعزاز كاب كندي مدبات محبر كم زخونه أبريهم قال مستر عيون محبراو دحنتن زسمعه وانا دايركتور كفلي عيو آتو والديسوس إليسا بوغنو نتر أنتو فاينتن إيرتراون سرحتنياتات أبزا حالفة ناي مختن لمعاتن مدرخ بممقواس أبزا حدش موال سراح انكو قودنا نبروه متساي مخانو تغنزيبهم بزلعال ودابه كمزو سرحو تصنو عمنتو غليتوم إذا كمزيل كله هاجراوي كونفدريشن سرحتنياتات إيرترا أبزوتو مجلسي تعلت معلت الزغرن مبصعان مخانا بمتكاس سرحتنياتات محبراون كتبهم بلصقنا كغونا صفو نزا حلفو مسجدل بحابن كذكرو سرتهم ابتي زحبن تاريخهم بمنصاف دما مبصعهم نوفي عيون افراينتن كحدسو حلافنت كم تسكمو مافليتوم نزي تاتي زلو حدش مدرخ زبقع موياو عغمي مدلاب واناو تلخو كم زخونه زتقست مجلسي نتزصنح موياو عغمي عينتاوي نمغبارو يصنحلي زي بهالو غداي كم زخونه بمعبار حيال تودادانتن عينتاو افراينتن بمرغاط كاب دحرتن دخنتن منغاف زخل نسو مخانو انصيروم باغاطام تعلت العلا حدش سرحتنياتا زتفلاليات تكالات اب ساعات نغو كاماي حصان ابلزا ابزوسن منغدي ناي مزلاين نفلس زغون غدا غدي ناي مقعت نتفتات السلاسيلوم حدا جنبوت أهجراو معلتي سرحتنياتات بدرجة عالم نمبل 129 جزية تذكراو علام منستري زوام محدار نتي كابور حلقاتي 13 شمونتن كجلجل صنحه زتمحايشه ممرحي كفليت كراين نزي منبر زغلغل ناي منغستن بحتن اباي تاوتيو مولو تحسو ملكع صبصاف تداليلو غير مسكل غرز غير كقربوي ازي كاب حدث سنه 2019 تغبراو زخون زتمحايشه ممرحي كفليت كراي نتم بتخريتن أكريتن قرب صنحو طرعناتن رئيتاتن مزملكتهم أكلات منغست دحري مرساس توسنا مخانو اتو منسترين ناب إيرينا أبزلاق حبريت أفليتو بمسارة تغير زلو ممحياش متن كراي نزي منبري زكاري ناي بحتن منغستن أبايتي كابتي زصنحو ببزنقو كاب 5 مئتاويت كساب 10 مئتاويت نكيلهم إذا تغير زلو ممحياش مستيك اب حدا لكاتيت كل تشحن 10 شمونتن كسر حلو صنحي ممرحك الناس ارنكلو ابزون حدا ب5 مئتاويت ابزون كلته ب45 مئتاويت ابزون ثلاثه ب4 مئتاويت ابزون اربعه ب35 مئتاويت ابزون حمشته ب30 مئتاويت كابزون شدشته كساب زون 10 دما ب10 مئتاويت زغدلايو بز مسرت كم ابدنت ابزون حدا نتربعيت مترو 110 نطبي 5 نقفة زنبرة 56 نطبي 5 نقفة أبزون كلته نتربعيت مترو 100 نقفة زنبرة 55 نقفة أبزون 3 نتربعيت مترو 87 نقفة زنبرة 50 كلتن نطبي 5 نقفة أبزون 4
ንትርብዒት ሜትሮ 75 ነቕፋ ዝነበረ 48.75 ነቕፋ ኣብ ዞን 5 ንትርብዒት ሜትሮ 62 ነቕፋ ዝነበረ 43.75 ነቕፋ ኮይኑሎ ኣቐዲሙ ዝወፀ መምርሒ ንዞባ ማእከል ጥራይ ዝምልከት ስለ ዝነበረ እቲ ኣብ ካልኦት ዞባታት ክስርሓሉ ተባሂሉ ዝተወሰኸ ዞናት 6-10 መበገሲ ኣይጸንሖን ብመሰረት ዝተመሓየሸ መምርሒ ድማ ንባዶ መሬት ብዝምልከት ኣብ ዞናት 1 2 3 4 5 ክሳብ 500 ትርብዒት ሜትሮ ንዝስፍሓቱ ባዶ መሬት ብሕሳብ 3 ነቕፋ ንሓደ ትርብዒት ሜትሮ ካብ 501 ትርብዒት ሜትሮ ንላዕሊ ከዓ ንሓደ ትርብዒት ሜትሮ 2 ነቕፋ ኣብ ዞናት 6 7 8 ክሳብ 500 ትርብዒት ሜትሮ ንዝስፍሓቱ ባዶ መሬት ብሕሳብ 2 ነቕፋ ንሓደ ትርብዒት ሜትሮ ካብ 501 ትርብዒት ሜትሮ ንላዕሊ ከዓ ንሓደ ትርብዒት ሜትሮ 1.50 ነቕፋ ከምኡውን ኣብ ዞናት 9 10 ክሳብ 500 ትርብዒት ሜትሮ ንዝስፍሓቱ ባዶ መሬት ብሕሳብ 1.50 ነቕፋ ንሓደ ትርብዒት ሜትሮ ካብ 501 ትርብዒት ሜትሮ ንላዕሊ ከዓ ንሓደ ትርብዒት ሜትሮ 1 ነቕፋ ተሓሲቡ ኣብ ወርሓዊ ክራይ ይድመር ንዞባ ዓዲ ኋላ ትርከብ ናይ መባእታ ቤት ትምህርቲ ፍቕያ ጨቐምጠ ኣብ ዓመተ ትምህርቲ 2017-2018 ናብ ማእከላይ ደረጃ ብምዕባያ ሽግርቲ ከባቢ ኣቃሊላ እታ ቤት ትምህርቲ ንምምሕዳራት ከባቢ ፍቕያ ጨቐምጠ ዓዲ መኸይዳ ማይናዮ ግን ዓዲ ናላን ከም ተገልግል ዝገለጸ ዳይሬክተር ናይታ ቤት ትምህርቲ መምህር ዓንዲ ዕቕቡ ናይ ማእከላይ ደረጃ ትምህርቶም ንምክትታል ርሑቕ ዝኸዱ ዝነበሩ ተምሃሮ ብቐረባ ክመሃሩ ከም ዝበቕዑ ኣብሪሁ ብኮም ዝተሰርሐላ ዘሎ ቀጥሪ ድማ ካብ ረበሻን ጥሪትን ውሕስቲ ከም ዝገብራ ብምሕባር ድማ ንዝተወስደ ስጉምቲ ኣመስጊኑ 14 መምሃሪ ክፍልታት ቤት ጽሕፈትን መኽዘንን ዘለዋ ናይ መባእታን ማእከላይን ደረጃ ቤት ትምህርቲ ፍቕያ ጨቐምጠ ኣብዚ ዓመተ ትምህርቲ እዚ 877 ተምሃሮ ኣለውዋ بتمسسالي أبنو زواجين دام محضر كوابي لعيتان تركب بيت تمرتي عدروسو تساتفنة مؤدي تمرتي كم مبال أتابع إسراح كم زعامة تحبيرو وكيل لنا إبراهيم عمر نزدلو زينا وتصاب أزي إبراهيم كتقربوا مباتا بيت تمرت عدروسون وزواجين دا تساتفنة مؤدي تمرتي كم مبال تعرتها تكايد الله رئيس ممرتا بيت تمرتي ممر عبد الرحمن عبد الله إيرينا بزهب وحبريتا أتابي تمرتي بوحد قدرة بكل تشحن 11 بتحت تلال داسات سرحة كم جمرت تغيسو عبز وانزي قطرتهم حراء أستاد 9 بتيحو خمزلو أرجيو اتقاسقاسات تبابع خمزخون بمتقاس دمان نيمو بقاتا تمرتهم زازو متمحرو نام أحداريت بيت تمرت دك أم حرا كمون بيت سبزلوهم نبات عنقين دعين بمخار كم زقلتلو قليتو نقحاتن رديتن حبرة السباب تمرتنا برخيمت بمهلا وبمبرح دمان نتابي تمرتي بزمنا وعقباب نمهنات أبستوت أنا مدب جامو من مبركات دلوات مهلا ومحبيرو ممر عبد الرحمن موداتا ترى مترناف عدتات من رقات محبرة وعقل قلوتات بحفش عدلات تمرت دما بفلاي والسانس لزخانة نبرتي نزي تجنزيبو ماد معي تبقصوتات قوسلو جميرو مهلاهم أفليتو أما محضر كباب اللعيتن اتركب 4 كوشتات اتترنف عدروسو بحرشان مقاسن زنا بابرا أستاد 210 سدر أبيتات اللواء أب زوجاش بركانو زوا مقولون إسران حموشن دك نسيون سلسة أوارح زغط لنا إيد سرح سلطنة وايبو على ما نسلطنة أتندك نسيو أب كبابين زركب سجّة تتقيما منا برون زم حشالون يسرح عد فترة لون بايتان مفتار كم زغنا أبهام زوجاش بركة حلافي بوليتيكان ودابن أتو ماركوس جرمازين حبيرو بزي كازي سلطنتين زغ سما ومويا أب جبرن معال زحق زن ولد زيبلو نأسرش إحنا أفا لقح النفس وكفن كم استوعب أنت فليت الله سلطنتي مزنا برالو كابيز سنة مويا وسلطنة مقسامن كم زحق وسن بمتقاس أتعدل سرحان من نابرون زم حيشالو بايتاز فترة سلازخونة بزل عليه كدف قالو أزخاخيرا إذا خمجلن كله بحمامة زواجاش باركاست ودبا أبهلو مدرخن عدلاتن من سياتن تمهارون زتا كورا ركب مستمهارو مع كلاين درجان وزبطات موغولن من سوران تخيلو حلافي بوليتيكان ودابن هامته أب تزوبا أب أتو ماريكوس جرماتيون أب زمحلالفو ملقتي تبتح زلو ناي سلام مدرخ بفلاي نمنسياتن تمهارون عصفا سرحهم تودادرنتهم نمعبين أفراينتهم نمدر عن رزين حلف نزسكم مخانو تجنزيبهم نقوح ودابيهم أحيلهم بناي حابر أيو كسكسو أزخاخيرو زي خبركم تعزبتي كاسيلو زغرب زينا هاجرات وصاي نمكتالكم دقيمة بخبر عدم
ኣብ ዲሞክራሲያዊት ሪፐብሊክ ኮንጎ ኣብ ሓደ መዓልቲ 26 ሰባት ብሕማም ኢቦላ ብምልካፎም ኣብታ ሃገር ከቢድ ጥዕናዊ ሸቕሎ ተፈጢሩ እዚ ብ28 ሚያዝያ ዝተኸሰተ ርዮ እቲ ሕማም ኣብ ዝሓለፈ ዓመት ንመበል 10 ጊዜኡ ኣብ ኮንጎ ድሕሪ ምልብዑ ኣብ ሓደ መዓልቲ ዝተኸሰተ ዝዓበየ ኣሃዝ ምዃኑ ጸብጻባት ይጠቕሱ ብመሰረቶም ጸብጻባት በቲ ብፍላይ ጸጥታዊ ስጋት ኣብ ዘለዎ ሰሜናዊ ሸነኽ ናይቲ ሃገር ገኒኑ ዘሎ ሕማም ኣብ ውሽጢ ሓደ ዓመት ዘይኣክል ግዜ ጥራይ 10 ኣባላት ጥዕና ዝርከቦም ልዕሊ 900 ሰባት ሞይቶም ኣለዉ እዚ ሓድሽ ለበዳ ናብ ካልኦት ጎረባብቲ ሃገራት ክልሕም ከም ዝኽእል ዝግምቱ ኪላታት ጥዕና እቲ ክሳራ ብተዓጻጻፊ ከዘይድ ስጋቶም ገሊጾም ኣለዉ ኣብ 2014 ኣብ ዞባ ምዕራብ ኣፍሪቃ ብዝተኸሰተ ለበዳ ሕማም ኢቦላ ልዕሊ 11,000 ሰባት ከም ዝሞቱ ኣይርስዕን ኣሜሪካን ቻይናን ከም መቐጸልታ ናይቲ ኣብ መንጎ ክልቲአን ሃገራት ተፈጢሩ ንዘሎ ንግዳዊ ምትፍናን ንምፍታሕ ዘካይድኦ ዘለዋ ተኸታታሊ ርክባት ላዕለዎት ተዛተይቲ ክልቲአን ሃገራት ካብ 30 ሚያዝያ ኣብ ከተማ ቤጂንግ ተወሳኺ ርክብ የካይዱ ኣለዉ እዚ ርክብ ብወገን ኣሜሪካ ጸሓፊ ሃገራዊ ግምጃ ስቴቨን ሙንሺን ዝርከቦም ላዕለዎት ሰብ መዚ ብወገን ቻይና ድማ ብምኽትል ቀዳማይ ሚኒስተር ሊ ሃይ ዝተመርሐት ተዛታይ ጉጅለ ይሳተፉ ኣለዉ ርክብ ወከልቲ ክልቲአን ሃገራት ሎሚ ኣማሲኡ ክዛዘም ትፅቢት ይግበር ኣሜሪካን ቻይናን ዘለዎን ንግዳዊ ፍልሊ ንምፍታሕ ኣብ መንጎ መራሕቲ ክልቲአን ሃገራት ድሕሪ ዝተበጽሐ ስምዕ ተኸታታሊ ርክባት ላዕለዎት ወከልቲ ከካይዳ ምጽናሕን ይፍለጥ ብዝተፈጥረ ንግዳዊ ምትፍናን ኣብ ንሕድሕደን ተሪር ስጉምታት ብምውሳድ ብቢልዮናት ዶላር ዝግመት ወሰኽ ቀረጽ እታው ከም እንደወሰነ እዘን ሃገራት ይዝከር ደቡብን ሰሜንን ኮርያን ዓመት ድሕርቲ መራሕተን ኣብ ደቡባዊት ከተማ ፓንጁም ዘካይድዎ ርክብን ዝተኸተመ ስምዕን ነታ ከቢድ ወታደራዊ ሓለዋ ዘካይደላ ዝነበረ ታሪኻዊት ከተማ ንዜጋታተን በጻሕተን ክፍቲ ገይረንዎ እቲ ዝተገብረሉ ተሪር ሓለዋ ዝፍለጥ ካብ ወታደራዊ ህላወ ናጻ ዝኾነ ዞቦን በርጌስ ንኽበጽሖን ተዘዋዊሮም ንኽዕዘብዎን ክፉት ኮይኑ ኣሎ ብመሰረት ሰመዚ ደቡብ ኮርያ ኣብቲ ዶባ ዝርከቡ ኣባላት ሰራዊት ክልቲአን ሃገራት ብዘይ ብረት ይኹን ካልእ ዕጥቂ ከም ዘይሕዙን ትሕቲ ምድሪ ዝተቐብረ ተፈንጀርቱን ሙሉእ ብምሉእ ከም እትኣልየን ይግለጽ ነቲ ዶባት ንዜጋታተን በጻሕትን ክፉት ናይ ምግባር ስምምዕ ፕሬዚደንት ደቡብ ኮርያ ሙን ጃኢን ኣብ ወርሒ መስከረም 2018 ኣብ ከተማ ፒዮንግያንግ ምስ ሰሜን ኮርያዊ መዘኑ ኪም ጆን ኡን ኣብ ዘካይዶ ርክብ ኣብ ዝተበጽሐ ስምዓት ሓደ ምዃኑ ጸብጻባት ይሕብሩ ክልቲአን ኮርያታት ኣብ ዶባተን ተተኺሉ ዝነበረ ናይ ሓለዋ ነቑጣታት ከኣልያ ካብን ናብን ዝግበር መጓዓዝያ ተሽከርከርትን ባቡር ምድርን ብሓባር ክሃንጻ ርክብ ህዝቢ ምስ ህዝቢ ከደንፍዓን ካልእን ዝርከቡ ሓያሎ ስምምዓት ከም ዝኽተማ ይፍለጥ ትማሊ 30 ሚያዝያ ኣብ ክፍለ ሃገር ሰሜን ካሮላይና ኣብ ትርከብ ዩኒቨርሲቲ ቻርሎት ብዝተኻየደ መጥቃዕቲ ፎክስ ብረት ብውሕዱ 2 ሰባት ከም ዝተቐትሉን 4 ከም ዝቆሰሉን ማዕከናት ዜና ቀልሕን ፈጻሚ ናይቲ መጥቃዕቲ ተምሃራይ ናይቲ ዩኒቨርሲቲ ዝነበረ ወዲ 22 ዓመት መንእሰይ ምዃኑ ተገሊጹ ንሱ ድሕሪ እቲ መጥቃዕቲ ምፍጻሙ ከምልጥ እኳ እንተፈተነ ብሓይልታት ጸጥታ ኣብ ትሕቲ ቀይዲ ከም ዝኣተወ ክፍለጥ ተኻይዱ ኣሎ ኣብ ኣሜሪካ ኣብ ልዕሊ ኣብያተ ትምህርቲ ዝካየድ መጥቃዕትታት ፎክስ ብረት ኣብ ዝሓለፈ 10 ዓመታት ብልዑል መጠን ከም ዝዛይደ ዝሓበሩ ጸብጻባት ቀንዲ ጠንቁ ድማ ልሕሉሕ ምቁጽጻር ዋንነት ውልቃዊ ብረት ምዃኑ ይግለጽ ኣብ ስሪላንካ ድሕሪ ብ21 ሚያዝያ ዝተኻየደ ሽበራዊ መጥቃዕትታት ተዓጽዮም ዝጸንሑ ማሕበራዊ መራኸቢታት ትማሊ 30 ሚያዝያ ከም እተኸፍቱ ተወሲኑ እቶም መራኸቢታት ናይ ሓሶት ወረታት ንምግታእ ተዓጽዮም ከም ጸንሑ ዝሓበሩ ሰብ መዚ ናይቲ ሃገር ኣብዚ እዋን እዚ ጸጥታዊ ኩነታት ብተዘማዲ ኣብ ድሓን ደረጃ ከም ዝርከብ ኣፍሊጦም ይኹን እምበር ብፍላይ ኣብ ዓበይቲ ከተማታት ጸጥታዊ ሓለዋ ክሕይል ምዃኑ እቶም ሰብ ስልጣን ገሊጾም ኣለዉ በቲ ኣብ 4 ኣብያተ ክርስቲያናትን 4 ዓበይቲ ሆቴላትን ዝተፈጸመ 8 ሽበራዊ መጥቃዕትታት 42 ወጻእተኛታት ዝርከብዎም ልዕሊ 250 ሰባት ከም ዝተቐትሉን ኣስታት 500 ከም ዝቆሰሉን ይዝከር እቲ መጥቃዕቲ ኣብቲ ሃገር ኣብ ውሽጢ 10 ዓመታት ካብ ዝተኻየዱ ተመሳሰልቲ ፍጻሜታት ዝዓበየ ሰብኣውን ጸጥታውን ክሳራታት ዘውረደ ኮይኑ ኣሎ ቻይና ትማሊ 30 ሚያዝያ ኣብ ስነ ፍልጠታዊ ምርምር ዝነጥፋ 2 ሳተላይታት ብዓወት ወንጭፋ ብዘይካዚ እተን ሳተላይታት ኣብ ጂኦግራፊያዊ ዳህሳስ ብሓፈሻ ባህራዊ ጸጋታት ድማ ብፍላይ ዘተኮረ ንጥፈታት ከሰላሰላ ምዃነን ማእከል ምርምር ጠፈር ቻይና ኣፍሊጡ ኣሎ ቻይና ነዘን ናይ ሎሚ ደሚርካ ብጠቕላላ 303 ሳተላይታት ብዓወት ናብ ጠፈር ከም ዝለኣኸ ጸብጻባት ይሕብሩ እታ ሃገር ኣብ 2030 ንጠፈራዊ ምርምር ክትዕብልሎ ምዃና እዩ ዝግለጽ ዘሎ ኣብ መወዳእታ
كابينة إندونيسيا رئيسة كتما جاكرتا نابكال كبابي كتقعز أبسالست زوسين الله أتسقمتين نقداوي نتفتات أخول بوتان مركبن أتا كتما كقات ما كاب زخل ناي متحل حدقا نمرحانن كم زخونيو أتكابينة زحبر يغن مبر إذا أب كبابي دسيت جافا تدوكينا زلا بفزح زبي بدرجة علم أب رابعي ترتات سرع كتما نابي كم تقعز أي تقل تنزلو رئيسة كتما جاكرتا دحرق العامتات بمايك تو حتا كاب زخلا كتماتات علم تباهلن كاب زتكاسي زي خبركم تعزبتي زينة أبزي فتسم بروح معلتي سلام كم يتعلمكم كبرات عزبتي علتها وزينا سبورت إنه زينا زغرب لكم ميكائيل حرقو تاو تقرر مايك لباستانا مرهاو قدوس تمالي أبزي جمرة تور دي روماندي يساتف علوم تمالي تقرادمتي ናይ ውልቂ ናይ ግዜ ውድድር ማለት ክሮኖሜትር ማካይዶም ዛ መድረኽ 3.8 ኪሎሜትር ዝርሕቀታ ብምባራኻ ንተቀዳደምቲ ፈታኒት ኮይና ቀሪባም ነዛ መድረኽ ተቀዳዳማይ ክለብ ባሕሪን መሪዳ ስሎቫኪያዊ ጃን ትራቲኒክ ብ5 ደቂቃን 6 ካይትን ክዕወት ተላኸሎ ካላይን ሳልሳይንካ ፕሪሞዝ ሮጀሊች ናይ ቲም ጃምቦ ቪዝማ ቶምቦሊ ናይ ኢማራትን ካብዚ ተቀዳዳማይ ሓደ ካሊ ድሒሮም ውድድሮም ፈጺሞም ኣለው ኤርትራዊ መርሃው ቅዱስ ካብ ዝዕወት ናይ ዛምድረ ካብ ሰዓት 41.713 ኪሎሜትር ናረገጸ 28 ካሊ ድሒሩ መበል 123 ደረጃ ሒዙ ንውድድሩ ፈጺሙሎም ንናይ ሎም ዓመት ቶዲ ሮማንዲ ያን ትራታኒክ ብ5 ደቂቃን 6 ካይትን ክመርሖ ከሎ ብናይ ነጥቢ ዝተቀዳደማይ ብ30 ነጥቢ ኣብ ቅድሚ ዘሎ እዩ ናይ ብሉጽ መንእሰይ ፈረንሳዊ ቤንጃሚን ቶማስ ካብ ክለብ ግራፖማ ኤፍዲጄ ብ5 ደቂቃን 12 ካይትን ይመርሕ بغانتا هولندايت كلب تيم جامبو فيزما ب15 دقيقة 61 كايتن كتمرحو ناي مرهاوي استانا خا كابزا مرحي زلا كلب 46 كالي دحيرا اموداتا درجه تقميط اللام لومون تودي روماندي بناي كالايم درخ وددر قصيللوم اب لوغعن سبا مريچا فدريشنات تخايدو እቲ ብ24 ሚያዝያ ዝተኻየደ ምርጫ ተዳኺሙ ንዝነበረ ንጥፈታት ስፖርት ናይቲ ንዞባ ንምብርባር ምዃኑ ካብቲ ቦታ ዝበፅሓና ዜና ኣፍሊጡ ኣብቲ ምርጫ ወከልቲ 13 ምምሕዳራት ከባቢ ሓለፍቲ ጨናፈር ናይቲ ንዞባ ዝተረኽቡላ ካይድ ስራሕ ምምሕዳር ንዞባ ሎጓዓን ሰባት ወመላከ ገብሪ ህይወት ኣብ ዘስምዑ ቃል ስፖርታዊ ንጥፈታት ከም ዝሰረቱ ንምግባር ክስራሓሉ ከም ዝግባእ ብምግላጽ እቶም ዝተመርጹ ኣካላት ካ ነዚ ኣብ ምዕዋት ውድድራት ስፖርትካ ክሳብ ኣብያተ ትምህርቲ ወሪድካ ዕቱ ፍተሻ ክግበር ኣተሓሳሲቡ ክብራት ዓዘብቲ ዕለታዊ ዜና ስፖርት ኣብዚ ፍጸም ሰላም